بيهه بابل بيهه جمعدار صاحب بيهه. اڙي منشي نڀاڳا ڪاڏي نڪتو آهين؟ بابل وڃان ٿو چاچي رحيم وارن ڏي. ڀوتار جو ئي ڪو ڪم آ. مون کي اڳتي ٿورو کنيو هل پينٽنگ ۾. اڙي اڙي هليا ويهه نڀاڳا مون کي وڃڻو آ ڊيوٽي تي. ويهه ويهه. هائو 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 دير ناهي. تيل ته اٿس نه؟ گهڻو اٿس تيل بس ڪري ويهه. اڙي اڙي ٿورو لهه ته سهي. وري ڇا ٿيو؟ لهه. وارو ڇڏي پيو وري. لهه اڙي نڀاڳا لهه. لهه. لهه نڀاڳا. ڇا ٿيو جمعدار؟ لهه لهه. نڀاڳا ڪنهن جاء جا. ويهي ٿو ته گاڏي ئي ڪونه ٿي هلي. وڏو ڳوٺ زوراور يار. يار بيهو بابل اڙي بيهو اڙي مون کي کنيو هل يار. ها با جواني جواني هي هاڻي ته پاڻ ئي ويا ٿا وڃن پينٽنگ ۾. جواني ۾ وري ڪهڙا جوان هئاسين، اهي ئي ٽٽر هياسين پينٽنگ ۾. اڙي بيهه بابل نادر بيهه بيهه هتي پينٽنگ ۾ بيهه. مڇي خوشي خير خير لڳو پيو آ. بابل نادر ڏي خبر اهو چاچو رحيم بخش ڪٿي ملندو؟ ڳولي ڳولي ٿڪجي پيو آهيان پينٽنگ ۾. پڇي چاچا جو پڇيندو خير ته آهي نه؟ نادر، رحيم گهر ۾ ڪونهي ڇا بابا جو توکي ٻڌايان پينٽنگ ۾. ڇو منشي، چاچا رحيم ۾ ڪو ضروري ڪم اٿئي ڇا؟ نادر بابا، رحيم جا توسلي غريبيء وارا ڏينهن ختم ٿي ويا پينٽنگ ۾. منشي ڇو، چاچا رحيم جي ڪا انعامي لاٽري لڳي آ ڇا؟ ائين ئي سمجهه بابا، سرڪار هاشم جي رحيم واري ڇوڪري تي دل اچي وئي آ سلميٰ تي پينٽنگ ۾. منشي! هي تون ڇا چئي رهيو آهين ڪميڻا؟ ڇورا مون کي ڇو ٿو مارين بابا؟ مان وڏيري هاشم خان جو ياپو کڻي آيو هوس پينٽنگ ۾. وڃي چئو پنهنجي پيء هاشم خان کي سلميٰ منهنجي عزت آهي ۽ جيڪو منهنجي عزت ۾ اکيون وجهندو مان ان جون اکيون ڪڍي ان کي نابين بڻائي ڇڏيندس. ايتري غيرت ٿي اچيو ته پوء جوان ڇوڪرين کي ٻاهر ڇو ٿا ڪڍو پينٽنگ ۾؟ اڙي مرشي هل. کڏ ۾ وڃي پئو توهان ۽ هاشم خان ۽ اسان جو ڇا وڃي بابا پينٽنگ ۾. هي منهنجو واعدو آ جيڪڏهن ڇتر ڪتن جي بڇ نه ڪرائي مانء ته منهنجو منهنجو نالو به شفو شيطان ناهي پينٽنگ ۾. لاک جي لعنت اٿئي ٻگها تو به نه بخشيو پينٽنگ ۾. ڏاڍي ڌپ اٿس مار ڪا خدا جي پوء نه.